جه اگر بارینا بفرکا زور دو کلگهن پلوران لناحیا مانگیش که هرفتینه. او نزیکی 120 میلیون دیناران زیان گهشتینه. ایک جه خدا نتوان کلگهان ادبیجید اواری دایی نه جاواره کری بو. سبب بفرق بارینکا زور هات بو ما توقع نگر کو دی کفیتن و ضررت الحمدلله ضررت جانی نبونه با ضرر بیناتی بو بینات هم یکتی الحمدلله چل کسه کنه افرو کاواری سردانا ناحیا مانگیش که کریا داکو به تا قربو کرن. او لهویا لجنا حکومت حتی قبار زیانین کلگهاوی دیار بکد. و پاشی به تا قربو کرن. تقریبا بینات تقریبا نزیکی 6-7 دفتره کده هیا والله گلگ شوانا رگ نبون حتی رگ بوچون و ایک شوانا یا بسمامه که من اوش بانوی کرد و بس اوی ضررای پتر بو چونکه او مریش تفا بون ضرر مریش کاشی لوی بو بیناتی جهم لوی بو بله والله زور بون يعني گلگ پروژه يعني هر رگ نبو حتی دهیش نیکاره کد بهاتی نوی و گلگ شوانا جی نخوشی هبونه نشین چاره سر کردن چونکه بر هادنو چون نبو و گلگ شوانا جی مریش که تو مازم بون بیتن سیک تاجر نبو يعني رگ نبو یا بشید بار کتن في بفروشتنش من أفريقيا عريزة كده ناحية كو بين كشف بين أبيش وساكنة سروبري أو ناجي على اسمه موافقة كري كو لجنة بين أبيش يا فيترناري ويا زراعيش لی سنور ناحیا مانگیش که زیدتری 5 کلگهن خودان کرنا مریشکان هنه. بفرو باران وی داوی زیان گهاندین پتریا وان کلگهان. احمد عبدالرحمن لی ایک جه کلگهان کاردکت او دبیجید. زیانین کلگهامه پتری 15 میلیون دینارانه. او مریشکین مانجی جبر سرما و بفره نخوش کفتینه. او بنیف قیمت دفروشین. وخدي زرر قرق زرر بو وخدي يعني سرماهات برفجي وتزاني يعني خدي نكمي 15 مليون يعني حرق عاكت خسرت خرابیا ریکین کلگهانو زی پاقش نکرن لی بفره. اگر این سرکی بون که خودان وان کلگهان به 10 میلیون دیناران ضررمند ببن. هرچند باری ناوی بفرازور سیماه که سپی و جوان دای سروشت ناحیا مانگیش که و دل خلک دوری جی گش کریه بله دبن وی سپیاتی دا چروکه که دیا خمگین هیا که او جی جماره که زور یا خودان پلاورا لوی سنوری توشی زیانت گلکت مازن بوینه. عمار عزیز وار میدیا دهوک